Ja, wir haben das Spiel sehr gut angefangen. Erste Halbzeit sind verdient in Führung gegangen, mussten aber auch dann Ufa auch noch Danke sagen für einen Konter, wo der Gegner das gut gemacht hat und Ufa hervorragend gehalten hat. Und dann zweite Halbzeit ja, haben wir ein bisschen nachgelassen, haben aber das zweite Tor gemacht und dann ist. Dann kommt ja, vielleicht ein bisschen ja, wie sagt man, ein bisschen Lockerheit dazu oder man ist nicht mehr ganz so gespannt. Und dementsprechend haben wir ja, dann mit einem Elfmeter noch das Anschlusstor bekommen. Und dann ja, ist halt dann immer die letzten Minuten ist dann hektisch, wenn der Gegner nur ein Tor schießen muss und ein Unentschieden holen kann. Und das war heute auch so. Und es ist eigentlich nicht nötig. Da müssen wir alle zusammen noch konzentrierter, noch bewusster und abgeklärter auch spielen. بدأنا الشوط الأولاني كويس جدا وعملنا الشوط الأولاني كويس، ضغطنا بشراسة واتكافئنا من احنا جبنا جون، كنا ممكن نجيب أكتر، لكن في نفس الوقت أوفا أنقذ هجمة مرتدة خطيرة جدا في الشوط الأولاني للمنافس وأنقذ الشوط إن احنا نطلع كسبانين 1-0. بعد كده الشوط الثاني نزلنا للأسف أقل شوية، التركيز أقل أو بدأنا نستسهل المباراة زي ما نقول، فخدنا وقت كده عقبال ما نخش في المباراه، وبعدين جبنا جون تاني، جون جميل، مسكنا المباراه وتحكمنا فيها وبننتظر ان احنا نجيب فرصه او جون كمان. فبدون داعي كالعاده للاسف في الفتره الاخيره بندخل المنافس في المباراه باخطاء بدون داعي وبنتسبب في ضربه جزاء، ضربه الجزاء بتخش بتكهرب المباراه وتبدا المباراه بعدها بعد ضربه الجزاء دي تتكهرب تماما ويحصل ضغط من المنافس شويه ويبقى في صربعه واستعجال في وقت المفروض ان احنا بالخبرات اللي عندنا نهدي الريتم، نمسك كوره، نحتفظ بكورتنا، نبقى احنا اللي متحكمين في ريتم المباراه، لكن حصل صربعه كده في الاخر. تمام، ولكن في الاخر كسبنا المباراه وده الاهم دلوقتي. شكرا شكرا. فين دانك.